ਤੁਰ ਤਾਂ ਖੈਰ ਤੁਰ ਤਾਂ ਸਾਂਭ ਹੋਣੇ ਮੈਂ ਕਮਾਣ ਦਿਲ ਹੈ ਕਿ ਆਜ ਆਪਣੇ ਹੀ ਦਿਲ ਪਰ ਕਰਮ ਕਰੂੰ ਅਕਬਰ ਬਾਦਸ਼ਾਹ ਮੇਰੀ ਮਦਦ ਕਰਾਏ ਤੁਹਾਡੇ ਮਲੰਗਾਂ ਚ ਤੁਹਾਡੇ ਆਸ਼ਕਾਂ ਚ ਤੁਹਾਡੇ ਨੌਕਰਾਂ ਚ ਫਿਰ ਸਾਰੇ ਇੱਜ਼ਤਦਾਰ ਸਹੀਦਾਦਿਆਂ ਚ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਥੱਲੇ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਸ਼ੌਕਤ ਰਜ਼ਾ ਇਤਨਾ ਛੋਟਾ ਲਾ ਕੇ ਮੈਂ ਔਲਾਦ ਬਤੂਲ ਦਾ ਕਮੀ ਹਾਂ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਚ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਸ਼ੌਕਤ دل پر کرم کروں لفظوں کی آبشار میں زم زم کو زم کروں لفظوں کی آبشار میں زم زم کو زم کروں پہلے قلم پہ سورہ یاسین دم کروں پھر حسن کے خدا کا سراپا رقم بیٹھے کوئی پھر حسن کے خدا کا سراپا رقم کروں جڑے بچے سکول کالج یونیورسٹی میں دیو تو اکو اکبر دے حسن دی قسم ہے تساں بلائے جن کو اکھ لگے میں گراس لی میں میرے پیو دا گھر ہے میں پاس کر دے سا اکبر ہے اتنا حسن تمہارے وجود میں لفظ رکوع میں ہے تو قلم ہے سجود اپنی اولاد کو ٹریکٹر دے گیا ٹرالی دے گیا زمین دے گیا بینک بیلنس دے گیا پرانڈو دے گیا گاڑیاں دے گیا اور ولایت علی نہ دے گیا وہ بچہ میدان محشر میں باپ کا گریبان پکڑ کے کہے گا علی کیوں نہیں دیا ساتھ سے یوسف تراشتا رہا اکبر کے ہاں